تيري سو يو برقو مٿي تي ٽپ ٽپ سڌو ما جي گھر اڙي ابا هن جي ما جي طبيعت خراب آهي پڇڻ هلي وئي ته ڇا ٿي پيو پڇڻ وئي ته ڇا ٿي پيو ماڻ جي طبيعت خراب آهي پڇڻ وئي واه بابا واه ڪيڏاهن وئي هئي اما کان پڇڻ وئي هئي ڪي کان موڪل ورتي هئي ان لاءِ به توکان موڪل گھرا ڀلي ڪو مري ته مري ماڻهي موئي ڪان پئي ڪيڏي تڪڙ وئي جو اڙي هاڻي ڇڏيو به کڻي انن ڳالهين کي بابا هن جو مٿو تو خراب ٿيو آهي ائين بگي ريا ته ٻاهر نڪري مٿو ڏاري ڇڏيو آهي مٿو اٿو ڏاري آهي آپ نے جڙڪي هٿ ته لائي ڏيکار بات ٿي وڃي هٿ لائي ڏيکار هي مٿو ٿو ڏاري مٿو ٿي وڃي هي مٿو اڑے لی بھاگا اڑے چھوکری کے مارے وچ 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 مارے وچ